ميرپورخاص جي شهيد بينظير ڀٽو پارڪ ۾ سنڌي ثقافت جي ڏهاڙي جي حوالي سان شاندار پروگرام ڪوٺايو ويو. رپورٽ ڪري رهيو آهي Umar Daud Poto. Awaz T V network پاران علم پرايو سنڌ سنواريو سري هيٺ اعلانيل 5 ڊسمبر ثقافتي ڏهاڙي جي حوالي سان شهيد بينظير ڀٽو پارڪ ۾ مختلف اسڪولن پاران ٽيبلو ۽ ثقافتي علامتي شادي جون رسمون ادا ڪيون ويون، جڏهن ته شاگردن ۽ شاگردين پاران ثقافتي لباس پائي جهمريون پڻ هنيون ويون. انهي موقعي تي شاگردن آواز ٽي وي سان ڳالهائيندي چيو ته. اسان پنهنجي ڪلچر کي پروموٽ ڪرڻ آيا آهيون هتي اسان پنهنجي ڪلچر ۾ جام حصو ورتو ۽ اسان جو ڪلچر جام سٺو آهي سنڌي آهيان آئون خود سنڌي آهيان سنڌي جو ڪلچر ايڏو زبردست آهي ته هر ڳالهه ۾ مزو ايندو سڀ سڀ زبردست شيون آهن ۽ سنڌ ۾ ايڏيون زبردست زبردست شيون آهن موهن جو دڙو بهشت شاهه عبداللطيف ڀٽائي. سنڌ ڪي ثقافت ڪي حوالي سي مين يي ڪهنا چاهتي هون ڪي يهان پي جو بي سنڌ ثقافت هي بولني ڪي لحاظ سي همين چاهيي ڪي همين اپني سنڌ ثقافت ڪو آگي بڙهانا چاهيي اور همين يي دن بهت پرجوش سي منانا چاهيي هم شاهين پبلڪ هائي اسڪول ڪي طرف سي آئي هي هم ني بي يهان پي ٽيبلو مين حصه ليا سنڌ زنده باد. فضا حيدر آهي ۽ آئون شاهين پبلڪ هاء اسڪول مان آئي آهيان. آئون هي چوڻ چاهيان ٿي ته سنڌي مطلب هي جيڪو به ٿئي پيو هميشه ٿيڻ گهرجي ۽ ڪلچر اسان جو هميشه جام سٺو آهي پوري دنيا ۾ مطلب هي هلي ٿو ڪلچر ۽ اسان کي اڃا به هن کي اڳتي وڌائڻ گهرجي ۽ پنهنجي ڪلچر کي اجاگر ڪرڻ گهرجي. ڪئميرا مين بابو سان گڏ محمد عمر دائود پوٽو، آواز ٽيليويزن، ميرپورخاص.